श्री झूलेलाल छठी महोत्सव 4 अप्रैल को स्थानीय सिंधु भवन रीवा में होने जा रहा है। जानकी पार्क झूलेलाल प्याऊ समिति की ओर से आयोजित इस कार्यक्रम में महिलाओं और बच्चों के लिए रंगारंग कार्यक्रम और महाआरती का आयोजन किया गया है। इस हेतु अपनी संस्था के पदाधिकारियों से शीघ्र संपर्क करें और बच्चों का और महिलाओं का नाम दर्ज कराएं ताकि डांडिया नृत्य और सिंधी सवाल जवाब प्रश्नोत्तरी में वे भाग ले सकें। जय झूलेलाल। رهي سدا سنڌوء جي ڇولي، ماروئڙن جي مٺڙي ٻولي. رهي سدا سنڌوء جي ڇولي، ماروئڙن جي مٺڙي ٻولي. گلي گلي ۽ گهر گهر گونجن سنڌ امڙ جا نعرا، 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 نعرا. جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن، سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن. جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن، سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن. گاهه ڦٽن ۽ پيرون پچن، مولا ڪري وري هيل وسن. گاهه ڦٽن ۽ پيرون پچن، مولا ڪري وري هيل وسن. ٿر ڪاڇي ۽ ڪارونجهر تي بادل ڪارا ڪارا ڪارا. جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن، سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن. جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن، سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن. رهي سدا سنڌوء جي ڇولي، ماروئڙن جي مٺڙي ٻولي. گلي گلي ۽ گهر گهر گونجن سنڌ امڙ جا نعرا، نعرا، نعرا. جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن، سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن. جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن، سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن. جئي جهوليلال جيئن توهان سڀني کي پتو آهي ڪي پيائو سميتي دوارا سنڌو ڀون ۾ ڇٺي مهاتسو جو آيوجن ٿي ويو آهي جنهن ۾ سنڌين ٻارن لاء اسان سنڌي سنڌي رکي ڪامپيٽيشن رکي اٿئون جنهن ۾ ٻار هندي ۾ اسان ڪوشچن پڇندس ۽ سنڌي ۾ جواب ڏيندا. ۽ ڀينرن لاء ڊانڊيا جو پروگرام به رکي ويو آهي آخري تاريخ 29 مارچ آهي ته ان کان پهريون توهان کي جنهن کي به ڀاڳ وٺڻو آهي اهو وٺي ڪري انٽري ڪرائين ان کان پوء ڪوئي انٽري نه ملندي جئي جهوليلال. مين آواز 24 ريوا ڪي اور سي وجي ٿاواني.